والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون. صدق الله وصدق رسوله النبي الصادق الأمين. ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. درود شريف. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. جيستائين هن دنيا ۾ قرآن پڙهڻ وارا ۽ پڙهائڻ وارا، قرآن مجيد ٻڌڻ وارا ۽ ٻڌائڻ وارا، هي عالم ۽ طالب، هي حافظ ۽ قاري، هي مسجدون، هي مدرسا، هي وعظ ۽ جلسا، جيستائين قرآن به آهي ته دنيا جو جهان به، ڇو ته دنيا ۾ صرف ٽي شيون، هڪ خالق، ٻيو مخلوق، ٽين اهڙي شيء آهي جيڪا نه خالق آهي نه مخلوق. ذالڪم الله ربڪم لا اله الا هو خالق ڪل شيء. فرمائين توهان جو رب، توهان جو مالڪ، توهان جو خالق صرف الله آهي، باقي هر شيء مخلوق آهي. آسمان مخلوق، زمين مخلوق، جنت جهنم مخلوق، انسان مخلوق، فرشتا مخلوق، جن مخلوق، 1,24,000 انبياء ۽ رسول به مخلوق، پر آمنه جو لال حضرت محمد مصطفيٰ صلي الله عليه وسلم به مخلوق آ، خالق صرف الله. ٽين اهڙي شيء آ جيڪا نه خالق آ نه مخلوق آ، اهو الله جو قرآن آهي جيڪو نه خالق آ نه مخلوق آ، بلڪه هي قرآن رب جي صفت ۽ رب جو ڪلام. الله تعاليٰ پنهنجي صفتن سان هيو، الله تعاليٰ آهي، الله تعاليٰ باقي رهندو. ته قرآن مجيد به هيو، قرآن آهي، قرآن قيامت تائين باقي رهندو. هونء به اصول آهي ته جنهن شيء جي نسبت الله ڏي ٿيندي آهي، الله ان جي حفاظت ڪندو آهي. جيئن بيت الله معنيٰ الله جو گهر، بيت جي نسبت الله ڏي آهي. الله تعاليٰ پنهنجي گهر جي حفاظت ڪئي يا نه ڪئي؟ ابرهه بادشاهه هاٿين جو لشڪر ڪاهي آيو بيت الله کي ڊاهڻ جي لاء. منيٰ ۽ عرفات جي وچ ۾ هڪڙي وادي آ، محصب، اتي اچي ابرهه جو لشڪر بيٺو. سائين جن جي ڏاڏي خواجه عبدالمطلب جا اٺ پيا چرن. فوجين اهي اٺ ٻڌا. ابرهه بادشاهه چيو، جيڪو بيت الله جو متولي آهي، اهو حاضر ٿئي، ان سان ڳالهيون ٿينديون. ان وقت ۾ بيت الله جو متولي سائين جن جو ڏاڏو خواجه عبدالمطلب هيو. وڏو قداور، حسين جميل، رعب تاب وارو ماڻهو هو. روايت ۾ اچي ٿو جڏهن عبدالمطلب ابرهه جي سامهون آيو ته ان تي ايڏو رعب ٿي ويو جو ابرهه اٿي بيٺو. ابرهه بادشاهه چيو، جناب! اسان جو مقصد بيت الله کي ڊاهڻ، اسان جو جهيڙو بيت الله سان آهي. بيت الله کي ڊاهي اسان واپس هليا وينداسين يمن. جيڪڏهن توهان رڪاوٽ بڻيو ته پوء توهان سان جهيڙو. ته خواجه عبدالمطلب چيو، جناب! تنهنجي فوجين منهنجا اٺ ٻڌا آهن. مهرباني ڪيو اسان کي پنهنجا اٺ واپس ڪيو. ابرهه حيران ٿي ويو، هي بيت الله جو متولي، هن کي بيت الله جو فڪر ناهي، هن کي اٺن جو فڪر آهي. انهيء وقت ۾ جناب خواجه عبدالمطلب ابرهه بادشاهه کي جيڪي لفظ چيا اهي سون جي پاڻي جي لکڻ جي قابل هن. خواجه عبدالمطلب فرمايو، جناب انهن اٺن جو مالڪ مان هان. تنهنجي ڪري منهنجي ذميواري آ ته مان پنهنجي اٺن کي ڇڏايان. باقي نه بيت الله جو مالڪ مان ناهيان، بيت الله جو مالڪ اسان جو الله آ. رب پنهنجي گهر جي حفاظت پاڻ ڪندو. ٻڌايو مسلمانو الله پنهنجي گهر جي حفاظت ڪئي يا نه ڪئي؟ فرمائي الم تر ڪيف فعل ربک باصحاب الفيل الم يجعل كيدهم في تضليل وارسل عليهم طيرا ابابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول. الله سائين فرمايو جڏهن ابرهه بادشاهه هاٿين جو لشڪر ڪاهي آيو بيت الله کي ڊاهڻ جي لاء، رب فرمايو پوء ان جي مقابلي جي لاء مان رب پاڻ هيٺ لهي ڪونه آيس، ڪا فرشتن جي تربيت يافته فوج ان جي مقابلي جي لاء نه آئي. يا الله ڀلا ڪهڙو تنهنجو لشڪر هو؟ الله سائين فرمايو وما يعلم جنود ربك الا هو وما هي الا ذڪرى للبشر. رب فرمايو منهنجو هڪڙو لشڪر ڪونه اٿو، هزارين منهنجا لشڪر آهن. آسمان منهنجو لشڪر، زمين منهنجو لشڪر، هوا ۽ طوفان به منهنجو لشڪر، ٻوڏ ۽ سيلاب به منهنجو لشڪر، باهه به منهنجو لشڪر اٿو، هي ڪيوليون ۽ ماڪوڙا به منهنجو لشڪر اٿو، مڇر به منهنجو لشڪر اٿو، هي درياء ۽ سمندر به منهنجو لشڪر اٿو. وما يعلم جنود ربک الا هو. رب فرمايو منهنجي هڪڙي فوج ڪانه اٿو، هزارين مان رب جون فوجون آهن، توهان ڪهڙي فوج جو مقابلو ڪري سگهندؤ؟ مان پنهنجي فوجن کي پاڻ ٿو ڄاڻان، توهان کي ڪوئي پتو ناهي. يا الله ڀلا ابرهه جي ان طاقتور هاٿين جي فوج جي مقابلي جي لاء تنهنجو ڪهڙو لشڪر آيو؟ الله سائين فرمايو وارسل عليهم طيرا ابابيل ننڍڙا پکي آ، جهرڪي جيترا ننڍڙا پکي آ. يا الله ڀلا انهن وٽ گوري ميزائل هيو، انهن وٽ ايٽم بم هيا. جيتري ڪليشن جون انهن وٽ گوليون، فرمائيندن ترميهم بحجارة من سجيل، دال جي چڻي جيتريون ننڍڙيون پٿريون کڻي آيا. ٻه چنبن ۾ هڪڙي چونب ۾، انهن پکين اهي پٿريون اڇلايون. مفسرين حضرات لکن ٿا، هڪڙي به پٿري نشاني کان گسي ڪانه پئي. جنهن به فوجيء جي مٿي تي اها پٿري ڪري پئي، ان فوجي کي ڪراس ڪري، هاٿي کي ڪراس ڪري، وڃي زمين ۾ سوراخ پئي ڪري. اهو فوجي هاٿي سميت ڦاٽي ذرا ذرا بنجي پيو وڃي. فجعلهم ڪعصف ماڪول، رب فرمايو، مان ائين ڪري ڇڏيومان جيئن اولڙ گاهه هجي. ٻڌايو مسلمانو رب پنهنجي گهر جي حفاظت ڪئي يا نه ڪئي؟ رسول الله معنيٰ الله جو رسول، رسول جي نسبت به الله ڏي آ. جيئن بيت الله جي رب حفاظت ڪئي آ، ائين رسول الله جي به رب حفاظت ڪئي. سڀ مڪي جا سردار ترارون کڻي اچي بيت نبوت جي ٻاهران بيٺا. فيصلو ڪيون ته اڄ محمد مصطفيٰ کي اسان قتل ڪنداسين. الله سائين فرمايو منهنجا محبوب ٻاهر نڪر. يا الله مان ڪٿون نڪران، گراٺ جيتري به جاء خالي ناهي. الله سائين فرمايو منهنجا محبوب پٿرن جي مٺ اڇلا. وما رميت اذ رميت ولڪن الله رميٰ، منهنجا سهڻا يا پٿرن جي مٺ اڇلائڻ تنهنجو ڪم آ، انهن پٿرن کي ترائي ڪري تنهنجي دشمنن جي اکين کي انڌو بنائي تنهنجي وار وار جي حفاظت ڪرڻ مان الله جو ڪم آ. ٻڌايو رب پنهنجي رسول جي حفاظت ڪئي يا نه ڪئي؟ الله سائين فرمايو والله يعصمك من الناس، او منهنجا محبوب تون اڪيلو ميدان ۾ نڪري پئو، توحيد ۽ رسالت جو پيغام کڻي نڪري پئو، توکي گارڊ رکڻ جي اجازت ڪانهي ڪا، توکي پهريدار رکڻ جي اجازت ڪانهي ڪا، تنهنجي حفاظت ڪرڻ وارو مان رب پاڻ آهيان. ٻڌايو رب پنهنجي رسول جي حفاظت ڪئي يا نه ڪئي؟ ولي الله معنيٰ الله جو دوست. وليء جي نسبت به الله ڏي آ. جيئن بيت الله جي رب حفاظت ڪئي آ، جيئن رسول الله جي رب حفاظت ڪئي آ، ڇڄڙن جي ڳوٺ جا مسلمانو ائين رب پنهنجي دوستن جي به حفاظت ڪندو اٿو. ها ته مان توکي قرآن مجيد جي روشني ۾ رب جي دوستن جو هڪڙو واقعو ٻڌايان. دقيانوس هڪڙو ظالم بادشاهه هيو، جنهن جي سڄي دنيا تي حڪومت هئي. هڪڙي پاسي نه بت بيهاريائين، ٻئي پاسي نه باهه جو مچ ٻارائين. پوري ملڪ ۾ اعلان ڪيائين، جيڪو منهنجو سجدو ڪندو، منهنجي بت جو سجدو ڪندو، نوڪري ان کي ملندي، عهدا ان کي ملندا، ٺيڪا ان کي ملندا. پئسا ان کي ملندا، جيڪو منهنجو ۽ منهنجي بت جو سجدو نه ڪندو، ان کي جيئري باهه ۾ جلائيندس. ۽ ياد رکو مسلمانو، ان لڪل فرعون موسيٰ، جتي باطل فرعون جي صورت ۾ ايندو آهي، اتي حق حضرت موسيٰ جي صورت ۾ سامهون ايندو آهي. باطل نمرود جي صورت ۾ سامهون ايندو ته حق حضرت ابراهيم جي صورت ۾ سامهون ايندو. باطل ابو جهل، ابو لهب، عتبي ۽ شيبي جي صورت ۾ سامهون ايندو ته حق محمد مصطفيٰ جي صورت ۾ سامهون ايندو. باطل جيڪڏهن بدعت، رافضيت، قاديانيت سرمائيدارانه نظام جي صورت ۾ سامهون ايندو ته حق انشاء الله علماء ديوبند جمعيت علماء اسلام جي صورت ۾ سامهون ايندو. وڏا وڏا نواب سردار. امير وزير بادشاهه جي آڏو به جهڪيا پيا ها، بت جي آڏو به جهڪيا پيا ها. قرآن ٿو فرمائي انهم فتية اتي چند نوجوان ها. فتية معنيٰ چند نوجوان. سيقولون ثلاثة رابعهم ڪلبهم ڪي پيا چون ٽي هيا چوٿون ڪتو هيو. ويقولون خمسة سادسهم ڪلبهم ڪي پيا چون پنج هيا ڇهون ڪتو هيو. ويقولون سبعة وثامنهم ڪلبهم ڪي پيا چون ست هيا اٺون ڪتو هيو. بهرحال ٽي يا چار يا پنج يا ڇهه يا ست. آمنوا بربهم قرآن ٿو فرمائي پنهنجي رب سان واعدو ڪيائون يا الله اسان پنهنجي جان قربان ڪنداسين پر توکان سوا ٻئي جي آڏو نه جهڪنداسين. هنن رب سان واعدو ڪيو، الله سائين فرمايو وربطنا علي قلوبهم مان رب انهن جي دلين کي مضبوط ڪيو. ٻانهو قربانيء جو ارادو ڪندو آهي ته رب مدد ڪندو. هنن قربانيء جو پڪو ارادو ڪيو ته ڀلي جان وڃي پر رب کان سوا ٻئي جي آڏو نه جهڪنداسين. الله سائين فرمايو اسان انهن جي دلين کي مضبوط ڪيوسين. اذ قاموا بيٺا، بادشاهه چيو منهنجو سجدو ڇو نه ٿا ڪيو، منهنجي بت جو سجدو ڇو نه ٿا ڪيو؟ انهن نوجوانن چيو فقالوا ربنا ورب السماوات والارض، بادشاهه تون به اسان جو رب ناهين، توارو بت به اسان جو رب ناهي، اسان جو رب اهو آهي جيڪو آسمانن جو به رب ته زمين جو به رب. لن ندعو من دونه الها، اسان الله کان سواء ٻئي جي آڏو نه جهڪنداسين. مسلمان هن کي چئبو. مينهن گاهه کائيندي آ ته ڪنڌ هيٺ ڪندي آ. گهوڙو داڻو کائيندو آ ته ڪنڌ هيٺ ڪندو آ. شينهن جهڙو طاقتور جانور جنهن مهل شڪار کائيندو آ ته اهو به ڪنڌ هيٺ ڪندو آ. پر جنهن مهل انسان جو وارو آيو، رب فرمايو، او انسان مان رب توکي ٻن فٽن جيترا هٿ ٿو ڏيان. تون هيء پنهنجي عزت واري گردن روزي جي آڏو نه جهڪاء، رزاق جي آڏو جهڪاء. بادشاهه چيو، ٺيڪ آ، سڀاڻي تائين توهان کي مهلت آهي، سوچيو. قرآن ٿو فرمائي اهي ست ئي نوجوان نڪتا، ڪتو به انهن سان گڏ هيو. هڪڙي غار ۾ اچي ويٺا مشوري جي لاء. وڪلبهم باسط ذراعيه بالوصيد قرآن ٿو فرمائي اهو بي زبانو ڪتو، وفادار ڪتو انهن نيڪن جو، اهو به غار جي منهن تي پنهنجي ٽنگن کي ٽيڙيون ڪري ويٺو هو. سچو سبحان. ڪتو نيڪن جي صحبت ۾ آيو. الله تعالي ان ڪتي جو ذڪر جتي نيڪن جو ذڪر ٿيو ڪتي جو ذڪر اتي ٿيو. ۽ قيامت جو ڏينهن ٿيندو اهو ڪتو اصحاب ڪهف جو بلعم باعورا جيڪو بزرگ هيو ان جو روح ان ڪتي ۾ وڌو ويندو، ان جي صورت ان ڪتي کي ڏني ويندي، نيڪن جي صحبت جي ڪري اهو ڪتو بزرگ جي صورت ۽ ان جو روح ان ۾ وجهي جنت ۾ پهچايو ويندس. ۽ هو بلعم باعورا جيڪو بزرگ هيو مستجاب الدعاء هو، جيڪا به دعا گهرندو الله ان جي دعا قبول ڪندو هو. لالچ ۾ اچي ويو، هن جي زال کي اچي پئسا ڏنائون، زيور ڏنائون ته مڙس کي چئو ته موسيٰ جي لاء بد دعا ڪري. لالچ ۾ اچي ڪري موسيٰ عليه السلام جي لاء بد دعا ڪيائين، نبيء جي مقابلي ۾ آيو، الله سائين فرمايو فمثله ڪمثل الڪلب. ان تحمل عليه يلهث او تترڪه يلهث ذلڪ مثل القوم الذين ڪذبوا بآياتنا فقصص القصص لعلهم يتفڪرون. قرآن ٿو فرمائي، قيامت جو ڏينهن ٿيندو اهو بلم باهورا بزرگ ڪتي جي صورت ۾ هوندو وڃي جهنم ۾ پوندو. سمجهو ٿا يا نه؟ الله جو واسطو اٿو نيڪن سان مقابلو نه ڪيو، صالحن سان ٽڪر نه کائو. توهان بلم باهورا کان وڌيڪ بزرگ ڪونه هو. هو ته بزرگ هيو، مستجاب الدعا هيو، نيڪن جي مقابلي ۾ آيو ڪتو ٿي ويو. فمثله كمثل الكلب ان تحمل عليه يلهث او تترڪه يلهث. جو ڪتو هلندو آ تڏهن به سهڪندو آ، زبان ٻاهر ويٺو هوندو آ تڏهن به سهڪندو آ، اهو بزرگ ڪتو ٿي ويو، ڪتي وانگر پيو سهڪي. ۽ صالح اهي ئي اٿو جمعيت علماء اسلام جا بزرگ. انهن نيڪن جو ٽڪر کائيندؤ ڪتا ٿي ويندؤ. انهن جو مقابلو نه ڪيو. اسان جي نظر ۾ ته اهي ئي آهن. توهان وڌيڪ ٻڌايو. قرآن ٿو فرمائي اهي ست ئي نوجوان مشورو ڪري سمهي پيا. چيائون اسان جان قربان ڪنداسين پر بادشاهه جي آڏو نه جهڪنداسين. پوء انهن کي ننڊ اچي وئي. يا الله ڪيترو وقت ننڊ اچي وين ڀلا هڪڙي رات هڪڙو ڏينهن. هفتو يا مهينو، سال يا ٻه سال، فرمائين نه ولبثوا في ڪهفهم ثلاثمئة سنين وازدادوا تسعا رب فرمايو مان پنهنجي دوستن کي ننڊ ڏئي ڇڏيم پر 309 سال. 309 سال رب جي دوستن کي ننڊ اچي وئي. فرمائين، 309 سالن جي اندر منهنجي دوستن کي بک به نه لڳي. 309 سالن جي اندر منهنجي دوستن کي اڃ به نه لڳي. انهن جا ڪپڙا به ميرا ڪونه ٿيا. 309 سالن جي اندر انهن جا ننهن به وڏا ڪونه ٿيا. انهن جا وار به وڏا ڪونه ٿيا. ونقلبهم ذات اليمين وذات الشمال 309 سال غار ۾ ستا پيا ها پر انهن کي ٿڪ به ڪونه ٿيو. الله سائين فرمايو انهن جي پاسن کي به مان رب تبديل ڪندو رهيس. ڪن مهل سڄي پاسي ستا پيا ها ڪن مهل کٻي پاسي ستا پيا ها. ثم بعثناهم رب فرمايو 309 سالن کان بعد مان رب پنهنجي دوستن کي اٿاريو. هن امت کي هڪڙو مسئلو سمجهائڻ جي لاء رب کي پتو هيو ته آخري زماني ۾ اهڙا ماڻهو پيدا ٿيندا جيڪي چوندا منهنجي مرشد جي مزار تي جهرڪي ويهندي آ ته سائينء کي خبر پئجي ويندي آ ته نرو آ يا ماندي آ. سائين منهنجي مرشد کي ته ايتري به خبر پوندي آ ته مريد جي گهر ۾ دال پڪي آ يا مڇي پڪي آ. چوندا يا ڪونه ٿا چون؟ الله تعالي انهن کي سبق سيکارڻ جي لاء فرمايو، بعثناهم مان رب پنهنجي دوستن کي اٿاريو، ليتساءلوا بينهم هڪ ٻئي کان سوال ڪن ته ڪيترو وقت هتي ٽڪيا آهن. قال ڪم لبثتم هڪڙي پڇا ڪئي ته ڪيترو وقت هتي غار ۾ ٽڪيا هو؟ قال قائل منهم ڪم لبثتم ڪيترو ٽڪيا؟ قالوا لبثنا يوما او بعض يوم قرآن ٿو فرمائي ڪنهن چيو اسان ڏينهن ٽڪيا آهيون، ڪنهن چيو اڌ ڏينهن ٽڪيا آهيون، ڪنهن چيو ڏينهن جو حصو ٽڪيا آهيون. هيا به الله جا سچا ولي، هيا به زنده ننڊ ۾ ستا پيا، مئل ڪونه هيا. پر انهن کي پتو ڪو نه پيو ته ڪيترو وقت اسان غار ۾ سمهيا آهيون. معلوم ٿيو ته هر شيء کي ڄاڻڻ وارو هڪڙو الله. وعنده مفاتح الغيب لا يعلمها الا هو قرآن ٿو فرمائي غيب کي ڄاڻڻ وارو هڪڙو الله آهي. يعلم ما في البر والبحر هن زمين تي انسان ڪيترا، جانور ڪيترا، جانورن ۾ ٻڪريون ڪيتريون، رڍون ڪيتريون، مينهيون ڪيتريون، ڍڳيون ڪيتريون، بگهڙ ڪيترا، لومڙ ڪيترا، مرون ڪيترا، شينهن ڪيترا. قرآن ٿو فرمائي اهو ته رب کي پتو آ پر يعلم ما في البر انهن ٻڪرين، رڍن، مينهن ۽ ڍڳين جي پٺيء تي وار ڪيترا، اهو به رب کي پتو اٿو، اڇا وار ڪيترا، ڪارا وار ڪيترا، ڳاڙها وار ڪيترا، قرآن ٿو فرمائي اهو به رب کي پتو آ. اڃا نه سمجهي. يعلم ما في البر والبحر هن زمين تي وڻ ڪيترا، ٻٻرن جا وڻ ڪيترا، ٻيرين جا وڻ ڪيترا، ليمن جا وڻ ڪيترا، نارنگين جا وڻ ڪيترا، انبن جا وڻ ڪيترا، قرآن ٿو فرمائي اهو ته رب کي پتو آ، پر انبن ۾ انب ڪيترا، پن ڪيترا، ليمن ۾ ليما ڪيترا، پن ڪيترا. نارگين ۾ نارگيون ڪيتريون، پن ڪيترا، ٻٻرن ۾ پاپڙا ڪيترا، پن ڪيترا، قرآن ٿو فرمايو ته رب کي پتو ٿه پر وما تسقط من ورقة الا يعلمها جنوري جي مهيني ۾ سخت سرديء جي ڪري انهن وڻن مان پن ڪريا ڪيترا، بيٺا ڪيترا هن، اهو به رب کي پتو ٿه. اڃا نه سمجهئي. ولا حبة في ظلمات الارض ولا رطب ولا يابس الا في ڪتاب مبين. هن سال توهان زمين ۾ داڻا ڪيترا پوکيا؟ ڪڻڪ جا داڻا ڪيترا، جوئر جا داڻا ڪيترا، ٻاجهري جا داڻا ڪيترا، بصرن جو ٻيجارو ڪيترو، تورين جو ٻيجارو ڪيترو، ڀينڊين جو ٻيجارو ڪيترو. قرآن ٿو فرمائي اهو ته رب کي پتو ته پر اهي داڻا ڄاوا ڪيترا نه ڄاوا ڪيترا اهو به رب کي پتو ته پر ولا رطب ولا يابس اهي ڪڻڪ جا سلا سڪل ڪيترا ساوا ڪيترا اهو به الله کي پتو ته. انهن سڀني شين کي ڄاڻڻ وارو ڪير آهي؟ اهي توحيد جا عقيدا. مولانا مڪي صاحب کان اتي حرم ۾ هڪڙي ماڻهو سوال ڪيو، جيڪي سوال ٿيندا آهن، سائين ڀلا بريولين جو ڪهڙو عقيدو شرڪ وارو آ؟ مڪي صاحب چيو ته ڀلا ڪهڙو انهن جو عقيدو توحيد وارو آ؟ مان توهان کان پڇان ٿو قبرن کي پڪو ڪرڻ انهن جا قبا ٺاهڻ اهو توحيد جو عقيدو آهي يا شرڪ جو؟ قبرن جي مٿان چادرون رکڻ پڙ رکڻ اهو شرڪ جو عقيدو آهي يا توحيد جو؟ قبرن کي هٿ لائڻ، قبرن جا سجدا ڪرڻ، قبرن جو طواف ڪرڻ اهو شرڪ جو عقيدو آهي يا توحيد جو؟ قبرن تي ماين کي وٺي وڃڻ، باسون باسڻ، اهو شرڪ جو عقيدو آهي يا توحيد جو عقيدو آهي؟ الله جي ولين کي مشڪل ڪشا سمجهڻ، انهن کان مدد وٺڻ، اهو شرڪ جو عقيدو آهي يا توحيد جو عقيدو آهي؟ هڪڙو ڪو عقيدو انهن جو توحيد جو ٻڌايو، انهن ويچارن جا ته سڀ عقيدا شرڪ وارا آهن. توحيد جو ته هڪڙو به عقيدو ڪونه اٿن. اسان دعا ٿا گهرون، ويچارا عاشق رسول به آهن، پر رستو شرڪ وارو ورتو اٿن، توحيد وارو رستو ڇڏي ويا. الله جي ولين کي مڃو ٿا ته ولين جي ڳالهه به مڃو ني. صحيح ٿو چوان يا غلط؟ هڪڙو پٽ آ پيء جي هٿن کي به چميون ٿو ڏي، بابي جي پيشانيء کي به بوسا ٿو ڏي، ابي کي صبح ۽ شام ڀاڪر به پائي پيو، پر پيء ٿو چويس پٽ پاڻي ته پيار. چيائين بابا پاڻي وڃي پاڻ پيو اهو ڪم اسان کان ڪونه ٿيندو. ٻڌايو اهي پيء جو فرمانبردار چئبو يا نافرمان؟ ولين جي قبرن تي ميلا ته ڪرايو پيا، قبرون ته پڪيون پيا ڪرايو، ڪروڙن جا قبا ته ٺاهيو پيا، هزارن جون چادرون ته انهن جي قبرن تي رکو ٿا پر انهن جي مڃيو ته سهي. ڀٽائي صاحب چيو وحده لا شريڪ له چئو چوندو آ فرض واجب سنتون تنيا ترڪ م پا توبه سندي تسبيح پڙهي سا پڄا پرين سندي هيء ڳالهه ٿي سائينء ساڻ هنڊا نانگا پنهنجي نفس کي ڪا سئين راهه سڻا ته سيد عبداللطيف چئي دوزخ سندي باهه تو آڏو ئي نه اچي. ڀٽائي صاحب ته قرآن جو ڄاڻو هيو، حديث جو شارح هيو. تنهنجي ڪري ته ڀٽائي صاحب فرمايو، هي بيت نه اٿو، هي آيتون اٿو. هي بيت نه آهن، هي ڇا آهن؟ آيت. هاڻي مان توهان کان پڇان ٿو جنهن کي بسم الله جي معنيٰ نه اچي. ادا ويهو ته سهي، ويهو ته. اٿو ته اجازت وٺو، بنا اجازت جي اٿڻ جائز نه آهي. مان به توهان جو استاد آهيان، اسان به توهان جا مرشد آهيون. استاد ڇا کي چئبو آهي؟ جيڪو ڪا ڳالهه پڙهائي، ٻه ٽي ڳالهيون اسان توهان کي پڙهايون ٿا. مرشد ڇا کي چئبو آهي؟ جيڪو هدايت ڪري. اسان به توهان جا استاد ۽ مرشد آهيون. استادن ۽ مرشدن جو جيڪو نافرمان هوندو، ان کي فيض نه ملندو. اسان مولوي به توهان جا استاد آهيون. صحيح ٿو چوان يا غلط؟ اسان به توهان جا مرشد آهيون. توهان ٻڌايو ته ڀٽائي صاحب جو وارث ڪير آ؟ جيڪي قرآن وارا هي عالم هي طالب هي ڀٽائي صاحب جا وارث اٿو. بي نمازي کي جنهن کي قرآن مجيد جي بسم الله جي معنيٰ نه اچي ان کي ڪهڙو حق آ جو چوي حق لطيف. جيئي لطيف. توهان جو واسطو ڪهڙو آ ڀٽائي صاحب سان؟ جيئري ڏيو عالمن کي گاريون ۽ مرڻ کان پوء چئو حق لطيف. مان ٿو اتي ڀٽ شاهه تنبورا چونڪ تي جيڪو واعظ ٿيندو آ اتي به چيو ته ڀٽائي صاحب چيو هئا هيڪاندا حبيب سان محب مٺا منٺار. صديق صادق صدق جو سردار سردار عمر عدالت اڳرو عثمان عزت دار قادر پنهنجي قرب سين ڪيا علي سين اقرار زمرودي جنسار حسن مير حسين هار. نعري تڪبير نعري تڪبير. هاڻي ته اهي شعر به اتي درگاهه تون ڊاهي ڇڏيا اٿن. هاڻي مان توهان کان پڇان ٿو جيڪو صحابه جو غلام، ابوبڪر، عمر، عثمان، حيدر، حسن، حسين جو غلام، اهو ڀٽائي صاحب جو وارث آ، جيڪو نبي جي صحابه جو دشمن آ، سڄو ڏينهن ڀنگ پي، چرس پي، نه نماز نه قرآن جي تلاوت، انهن کي حق ڪهڙو آ جو چون حق لطيف. قلندر شهباز ان جو نالو ڇا هو؟ حافظ محمد عثمان مروندي قرآن مجيد جو حافظ هيو، وڏو عالم هيو، ان جا ڪتاب اسان جي ڪنڊيارو لئبرري ۾ پيا آهن، فارسي ۾ وڏا ڪتاب. ان جو شاگرد خليفو لڪي شاهه صدر اهو به وڏو عالم هيو. هاڻي مان توهان کان پڇان ٿو، هي گيڙو ڪپڙن وارا، هي ملنگ، جيڪي دهل تي ڌمال پيا هڻن، انهن کي حق ڪهڙو آ جو قلندر سائين جو نالو وٺن؟ قلندر سائين جيڪر هتي هجي ها ته انهن کي ته ڪوڙا هڻي. توهان به ٻڌايو ته قلندر سائين جا وارث هي حق وارا عالم يا طالب يا اهي بي نمازي ملنگ؟ ڇڏ بابا توهان کي رڳو فڪر اهو. سچل جو نالو ڇا هو؟ حافظ عبدالوهاب فاروقي، حافظ عبدالوهاب ان جو نالو هيو. قرآن مجيد جو حافظ هيو، وڏو عالم هيو. ان کي ته مدرسو هوندو هو، ان جو جنازو به مدرسي مان نڪتو. سچل ته چوندو جو چئو يرانو نهين منيندا، مفلس تي مفعول رهيندا. ڳالهه سچي ۾ ڪردي، يار the گهرولي ڀردي، هڪ الا ڪنون ۾ ڊردي. سچل ته چيو رافض حافظ ڪڏهن نه ٿيوي، مرتي مرتي جيوي. چئي ٿو جيڪو نبي جي صحابه سان دشمني رکندو قرآن نصيب ڪونه ٿيندس. پاڪستان ته پنهنجي جاء تي پر ايران جي ڪنڊ ڪڙڇ توهان تلاش ڪندؤ هڪڙو به توهان کي رافضي قرآن مجيد جو حافظ ڪونه ملندو. ڳالهه سچي ۾ ڪردي، يار the گهڙولي ڀردي، هڪ الا ڪنون ۾ ڊردي. هاڻي توهان ٻڌايو ته سچل جا وارث يا عالم ۽ حافظ يا هو جيڪي چون حق موجود. سچل جا وارث آهن ڪي؟ ڀيڻ هرو ڀرو اچي بزرگن جي ڳچيء ۾ پيا آهن. مان ته پنهنجي بريلوي حضرات بدعتين کي به چوندو آهيان ته حضرت محبوب سبحاني سان توهان جو واسطو ڪهڙو آهي؟ هو ته حنبلي هو. سعودي عرب ۾ جيڪي آهن اهي سڀ حنبلي آهن. اهي ته اسان کان به وڌيڪ سخت آهن، وڏا وهابي ته اهي آهن. حضرت محبوب سبحاني غوث رباني ته وهابين جو بابو هو. منهنجا بريلوي دوست، منهنجا بدعتي حضرات، توهان کي حق ڪهڙو آ جو هونء وهابين کي گاريون ڏيو، وري چئو ته سڀ ڪجهه محبوب سبحاني هو. هو ته وهابين جو بابو هو. حضرت محبوب سبحاني ته آخري وقت ۾ پنهنجي پٽ شيخ عبدالرزاق جيلاني کي وصيت ڪئي، يا بني لا تدع من سوي الله، او منهنجا پٽڙا مان توکي پارت ٿو ڪيان ته منهنجي مرڻ کان بعد مون کي نه سڏجان منهنجي الله کي سڏجان، تنهنجي مان ڪونه ٻڌندس الله ٻڌندو. يا بني لا ترجو من سوي الله، او منهنجا پٽڙا مان توکي پارت ٿو ڪيان ته اميد ۽ آسرو مون ۾ نه ڪجان، اميد ۽ آسرو منهنجي الله ۾ ڪجان، تنهنجون اميدون مان پوريون ڪونه ڪندس، تنهنجون اميدون منهنجو الله پوريون ڪندو. يا بني لا تخف احدا سوي الله، او منهنجا پٽڙا مان توکي پارت ٿو ڪيان ته ڊڄجان صرف رب جي ذات کان، ڇو ته تنهنجي نفعي نقصان جو مالڪ هڪڙو الله آ، باقي ڪنهن جي هٿ ۾ به نفعو نقصان نه ٿئي. هاڻي مان توهان کان پڇان ٿو، اسان جا بريلوي حضرات، بدعتي حضرات، حضرت محبوب سبحاني سان هنن جو واسطو رهيو؟ هي ته مائي ڀاڳيء جي پويان آهن، جيئن ڀاڳيء چيو آهي، ڀٽ جا ڀٽائي، اميدون منهنجون تو پڄائي. توهان ته ڀاڳيء جي پويان هو، محبوب سبحاني جو ته توهان کي قول وڻي ئي ڪونه ٿو. دعا ڪيو الله انهن کي هدايت ڪري سمجهه ڪن. ولين کي مڃو ٿا ته ولين جي ڳالهه به مڃو. ته بهرحال مان عرض پئي ڪيم ته جنهن جي نسبت الله ڏي ٿيندي آ، الله ان جي حفاظت ڪندو آ. ڪلام الله ان جي نسبت ڪنهن ڏي؟ ڪلام الله معنيٰ الله جو ڪلام. جيئن بيت الله جي رب حفاظت ڪئي، جيئن رسول الله جي رب حفاظت ڪئي، جيئن ولي الله جي رب حفاظت ڪئي، ايئن مسلمانو هن ڪلام الله جي حفاظت ڪرڻ وارو به رب پاڻ اٿو. ساڍا 1400 سال وڏو عرصو گذري ويو. ساڍا 1400 سال جي طويل عرصي ۾ اهڙا بادشاهه به آيا جو جنهن گهر ۾ قرآن مجيد جو نسخو پيل هوندو هو ان قرآن کي ته ساڙيندا پر سڄي گهر جي ڀاتين کي ساڙيندا ته توهان گهر ۾ قرآن مجيد ڇو رکيو آهي؟ ساڍا 1400 سال جي طويل عرصي ۾ اهڙا بادشاهه به ظالم آيا جو جيڪڏهن ڪنهن جو نالو محمد هوندو هو، عبدالرحمان هوندو هو ته ان کي باهه ۾ ساڙي ڇڏيندا ها ته تو مسلمانن جو نالو ڇو رکيو آهي؟ ساڍا 1400 سال جي طويل عرصي ۾ اهڙا بادشاهه به ظالم آيا جو حديثن جا ڪتاب، قرآن مجيد جا قلمي نسخا سمنڊ ۾ وڃي اڇلايائون جو ڪيترن ميلن تائين سمنڊ جو پاڻي قرآن جي مس سان ڪارو ٿي ويو. ملڪن جا ملڪ انهن تباهه ڪيا، لکين مسلمان انهن شهيد ڪيا، قرآن مجيد جا لکين نسخا انهن ساڙي ڇڏيا، جلائي ڇڏيا، پر ساڍا 1400 سال جي طويل عرصي کان بعد قرآن مجيد جا سيپارا به محفوظ، سورتون به محفوظ، رڪوع به محفوظ، آيتون به محفوظ، پر مسلمانو مبارڪ هجيو. قرآن مجيد جون زبرون، زيرون، جزمون ۽ نقطا به محفوظ. ساڍا 1400 سال پهرئين مسجد نبي جي مصلي تي جيڪو محمد مصطفيٰ قرآن پڙهيو، اهو ساڳيو قرآن ڇڄڙن جي هن جامع مسجد جي مصلي تي رمضان ۾ حافظ پڙهي پيو، زير زبر جي غلطي ڪندو ته ڏهه ڄڻا پويون ڏسيندس ته تون غلطي پيو ڪرين. آهي يا نه؟ انا نحن نزلنا الذڪر رب فرمائي هي خزانو اسان جو آ. هي خزانو ڪنهن جو آ؟ رب فرمائي ٿو هي خزانو اسان جو آ. وانا له لحافظون ان خزاني جي حفاظت به اسان پاڻ ڪنداسين. يا الله اسان جا وڏيرا سردار نواب پنهنجي خزاني جي حفاظت لوهي ڪوٽن ۾ پيا ڪن، مضبوط قلعن ۾ پيا ڪن، لوهه جي الماڙين ۾، بئنڪن ۾، پوليس ۽ فوج جي پهري ۾، ڀلا هي تنهنجو قيمتي خزانو هن جي حفاظت ڪٿي ٿيندي؟ لوهي ڪوٽن ۾، مضبوط قلعن ۾، لوهه جي الماڙين ۾. الله سائين فرمائن نه بل هو آيات بينات في صدور الذين اوتوا العلم الله سائين فرمايو اسان پنهنجي خزاني جي حفاظت ڪئي آ انهن عالمن ۽ حافظن جي سينن ۾. توهان جي وڏيري سردار نواب جو خزانو ڪنهن ڪوٽ يا قلعي ۾ محفوظ هجي ۽ انهي ڪوٽ کي ڪير کاٽ هڻي؟ ٻڌايو سردار ڇڏيندو؟ نواب ڇڏيندو؟ الله جو خزانو انهن عالمن ۽ حافظن جي سينن ۾ اٿو، جيڪو هنن کي کاٽ هڻڻ جي ڪوشش ڪندو، رب فرمائي ٿو مان نه ڇڏيندوسان. پوء مهرباني ڪيو انهن عالمن حافظن سان ڏاڍيان به نه ڳالهائيندا ڪيو. هنن جي سينن ۾ الله جو خزانو اٿو. من عادٰي لي وليا فقد آذنته بالحرب رب فرمائي ٿو جيڪو منهنجي دوستن سان جهيڙو ڪندو مان خدا جو انهن سان جهيڙو آهي. ۽ الله جا دوست اهي اٿو، اي جن 30 سيپارا قرآن جا سيني ۾ محفوظ ڪيا، اهل القرآن هم اهل الله، اهي قرآن وارا ئي خدا جا ولي اٿو. ولين کي ڪي سڱ ٿيندا آهن، اهي ولي آهن. ان ولي الله الذي نزل الڪتاب وهو يتولي الصالحين رب فرمايو انهن صالحن طالبن عالمن جو سرپرست ۽ ذميوار مان رب هان. چانڊيا ٿا چون ته اسان جو سردار سردار خان چانڊيو آ، اسان جو سرپرست ۽ ذميوار اهو آ. مگسي ٿا چون ته اسان جو سردار ۽ سرپرست نادر خان مگسي آ، ذوالفقار خان مگسي آ. بروهي ٿا چون ته اسان جو سردار ۽ سرپرست فلاڻو بروهي آ. کوسن پنهنجو سردار بنايو، ميمڻن پنهنجو سردار بنايو. شيخن پنهنجو سردار بنايو، جوڳين پنهنجو سردار بنايو، مغيرن پنهنجو سردار بنايو، پر الله سائين فرمايو وهو يتولي الصالحين هنن عالمن طالبن جو سرپرست ۽ ذميوار مان رب آهيان. ۽ جنهن جو سرپرست ۽ ذميوار رب هجي، دنيا جي ڪائي طاقت ان سان مقابلو نه ڪري سگهندي. نجومين فرعون کي چيو، فرعون! بني اسرائيل ۾ هڪڙو ٻار پيدا ٿيندو، جيڪو توکي به ختم ڪندو، تنهنجي بادشاهي کي به ختم ڪندو. فرعون آرڊر ڪيو ته جيڪو به بني اسرائيل ۾ ٻار ڄمي، ان کي ذبح ڪري ڇڏيوس. يقتلون ابناءهم ويستحيون نساءهم 70,000 بني اسرائيل جا معصوم ٻچا انهي ظالم فرعون ذبح ڪرائي ڇڏيا. آخر اهو وقت به آيو جو نجومين فرعون کي چيو، فرعون! اهو ٻار پيدا ٿي چڪو آهي جيڪو توکي ۽ تنهنجي بادشاهي کي ختم ڪندو. وهو يتولي الصالحين رب فرمائي ٿو، ان جو سرپرست ۽ ذميوار مان آهيان. ڏسان ته فرعون ڇا ٿو ڪري. فرعون گهر گهر تلاشي وٺڻ شروع ڪئي. هوڏانهن موسيٰ عليه السلام ميدان ۾ اچي چڪو آ. سڀ چئو سبحان الله. اسان جي اما کي ٻچڙو ڄمندو آ، پٽ ڄمندو آ ته خوش ٿيندي آ. پر اڄ موسيٰ جي اما حضرت موسيٰ کي بوسا ڏئي ڪري روئي پئي ته اڄ منهنجي سامهون منهنجي ٻچي کي ذبح ڪندا. الله سائين فرمايو موسيٰ جي اما گهٻراء نه، واوحينا الي ام موسيٰ ان ارضعيه موسيٰ جي اما گهٻراء نه، وهو يتولي الصالحين ان جو سرپرست ۽ ذميوار مان رب آهيان، ٻن شين جو مان توکي حڪم ٿو ڪيان، ان ارضعيه پهرين نمبر تي موسيٰ کي کير پيار، فاذا خفت عليه فالقيه في اليم جنهن مهل دشمن جو خوف محسوس ڪرين ته پيٽيء ۾ بند ڪري درياء نيل ۾ اڇلائينس. يا الله! هونء هو پيا ذبح ڪن، هاڻي مان پاڻ پنهنجي ٻچي کي پاڻيء ۾ ٻوڙيان. جيڪڏهن پيٽي جا سوراخ کليل هوندا ته پاڻي اندر ويندو، ٻڏي ويندو. جيڪڏهن سوراخ بند ڪندس ته ٻوساٽجي مري ويندو. هونء به موت، هيئن به موت. الله سائين فرمايو، وهو يتولي الصالحين. موسيٰ جي اما، ان جو سرپرست ۽ ذميوار مان رب آهيان. تون ڪنهن به پيٽيء ۾ بند ڪر، ڀلي سوراخ کليل هجنس، درياء ۾ اڇلاء، ولا تخافي ولا تحزني، خوف به نه ڪجان، متان خوف ڪرين ته پٽ ٻڏي ويندو، ولا تحزني، غم به نه ڪجان، متان ڏک ڪرين ته الائي سالن جا سال مون کان جدا ٿي ويندو، وهو يتولي الصالحين، ان جو سرپرست مان رب آهيان، انا رادوه اليڪ. وجاعلوه من المرسلين اڄ جو اڄ مان موسيٰ کي تنهنجي جهوليء ۾ موٽائيندس، رسول به بنائيندومانس، کير تون پياريندينء، پگهار دشمن ڏيندو، ڇو ته ان جو سرپرست ۽ ذميوار مان رب آهيان. سبحان الله حضرت موسيٰ جي اما. حضرت موسيٰ عليه السلام کي کير پياري گهر ۾ جيڪا پيٽي پئي ڪاٺ جي يا ٽين جي بس جيڪا پيٽي هئي ڪا نئين ڪانه ٺهرائي پاڻي پروف اها پيٽي نئين بس ان پيٽيء ۾ سمهاري حضرت موسيٰ کي درياء نيل جي حوالي ڪيائين. الله سائين فرمايو فالتقطه آل فرعون ليڪون لهم عدوا وحزنا اها پيٽي لڙهندي لڙهندي انهي ساحل ۽ ڪناري تي وڃي پهتي جتي موسيٰ جو دشمن فرعون بيٺو هو. موسيٰ عليه السلام پيٽي جو کوليائون ته موسيٰ عليه السلام هي آڱر اشد ان جي وات ۾. نجومين فرعون کي چيو ته اهو ٻار اٿئي جيڪو توکي به تنهنجي بادشاهي کي به ختم ڪندو. پر وهو يتولي الصالحين. جنهن جو سرپرست ۽ ذميوار رب هجي، دنيا جي ڪهڙي طاقت آهي جيڪو ان جو مقابلو ڪري؟ الله سائين فرمايو والقيت عليک محبة مني مان موسيٰ جي محبت سڀني جي دلين ۾ وجهي ڇڏيم، جيڪو به موسيٰ کي ڏسي پيو محبت ۾ قيد ٿي پيو وڃي. وزيرن به چيو ته الله ڪري هي ٻار بچي وڃي. ڪاسائين به چيو ته الله ڪري هي ٻار بچي وڃي، هن جي ڪنڌ تي اسان جي ڪاتي نه وهي. ايتري ۾ فرعون جي ڀرسان ان جي شهزادي بيٺي، ان جو نعرو لڳو، وقالت امرات فرعون قرة عين لي ولک لا تقتلوه عسي ان ينفعنا او نتخذه ولدا. فرعون جي گهر واري نعرو هنيو، ڀلي سڄي تنهنجي بادشاهي ختم ٿي وڃي، پر هي ٻار مان توکي قتل ڪرڻ نه ڏيندس. ڇو؟ وهو يتولي الصالحين، ان جو سرپرست ۽ ذميوار رب هو. فرعون انهي وقت ۾ به بي بي آسيه کي چيو، هي تنهنجي اکين جو ٺار آ، منهنجي اکين جو ٺار ناهي. قرة عين لي، آسيه چيو، هي منهنجي اکين جو ٺار آ. فرعون چيو، تنهنجي اکين جو ٺار آ، منهنجي اکين جو ٺار ناهي. پر واهه رب تنهنجي قدرت، جنهن جو سرپرست رب هجي، فرعون ان کي ڇا ڪري سگهندس؟ موسيٰ عليه السلام روئي پيو. بي بي آسيه فرعون کي چيو، جلدي ڪر، مايون گهراء، دايون گهراء، هن ٻار کي ٿڃ پيارين. سڀ مصر جون عورتون اچي ويون، دايون اچي ويون، هر ڪا ڪوشش پئي ڪري ته هن کي کير مان پياريان، انعام مون کي ملن، تحفا مون کي ملن. پر الله سائين فرمايو، واوحينا. واوحينا وحرمنا عليه المراضع من قبل اسان موسيٰ تي سڀني داين جو کير حرام ڪري ڇڏيوسين. رب فرمايو، موسيٰ خبردار! توکي ڪنهن به مائيء جو کير پيئڻو ناهي، توکي مان پنهنجي اما جو کير پياريندس. وهو يتولي الصالحين تنهنجو سرپرست ۽ ذميوار مان رب آهيان، توکي ڪنهن به مائيء جي کير پيئڻ جي اجازت ناهي. جيڪا مائي اچي موسيٰ عليه السلام منهن ئي نه ڪري. ڪنهن جو به کير نه پئي. فقالت هل ادلڪم علي اهل بيت اتي موسيٰ جي ڀيڻ به بيٺي هئي. سڀ چيو سبحان الله. موسيٰ جي ڀيڻ چيو مان توهان کي هڪڙي مائي جو ڏس ڏيان، وڏي تجربيڪار مائي آ، وڏي هوشيار مائي آ. ٻارن پالڻ جو وڏو ان کي ڍنگ آ. ڪيڏو به ٻار ڏنگو هوندو ان کي پالي ويندي، ماٺ ڪرائي ويندي. فرعون سمجهي ويو. چيائينس اها مائي هن ٻار جي ماء ته ناهي؟ شڪ پيس ان کي. هوء به موسيٰ جي ڀيڻ هئي. چيائين يڪفلونه لڪم وهم له ناصحون اها پاليندي توهان جي لاء پنهنجي لاء ڪانه پاليندي. سڀ چيو سبحان الله. چيو ٺيڪ آ وٺي اچ. موسيٰ جي ڀيڻ ڀڄندي آئي. اچي پنهنجي امان کي چي امان جلدي ڪر اڌڙو موسيٰ روئي ٿو پيو ڪنهن جو به کير نه ٿو پئي. فرعون ۽ سانئڻ آسيه تو ڏي موڪليو آ ته جلدي ڪر ان کي وٺي آ ته هن ٻار کي کير پياري. وربطنا علي قلبها الله سائين فرمايو اسان موسيٰ جي امان جي دل کي مضبوط ڪيوسين. توکي اوڏانهن وڃڻو ناهي. فرددناه الي امه ڪي تقر عينها الله سائين فرمايو موسيٰ جي اما تون اتي ويٺي هج مان اتي موسيٰ کي تنهنجي جهوليء ۾ موٽائيندس. وهو يتولي الصالحين ان جو سرپرست ۽ ذميوار مان رب آهيان. هن چيو، نه اما، رب مون سان واعدو ڪيو آ، مون سان هتي تنهنجي جهوليء ۾ موٽائيندس، مون کي اوڏانهن وڃڻ جي ضرورت ناهي. موسيٰ جي ڀيڻ ڀڄندي آئي، چيائين، اها مائي هيڏي نه ٿي اچي. چئي ٿو، ٻار هيڏي کڻي اچو، مان گهر کان نه نڪرندس. واھ رب تنهنجي قدرت! آخر بي بي آسيه فرعون جي گهر واري حضرت موسيٰ کي پنهنجي ڇاتي سان لڳائين. سڀ مصر جون مايون، مصر جون دايون، مصر جون بيگمات سڀ پويان بي بي آسيه آڏو سڌو موسيٰ عليه السلام جي اما جي جهوپڙي ۾. الله اڪبر! جيئن جو موسيٰ. پنهنجي ماء جي حوالي ڪيائين. ان کي کير پيارڻ جو شروع ڪيائين ته يڪدم موسيٰ کير پيئڻ شروع ڪيو. ماٺ ۾ ٿي ويو، نعرا لڳي ويا. سڀ مصر جون مايون چون پيون، اما مبارڪ هجئي، وڏي تون بختن واري آن، وڏا توکي انعام ملندا، وڏا توکي تحفا ملندا، هديا ملندا. حضرت موسيٰ جي اما موسيٰ عليه السلام کي کير پياري يڪدم پنهنجو ٻچو بي بي آسيه جي حوالي ڪيو، سانئڻ وٺو پنهنجو ٻچو. سڀ چيو سبحان الله. وربطنا علي قلبها ان جي دل کي اسان مضبوط ڪيوسين. نه ته پنهنجو ٻچو ڪيئن پئي ڏئي انهن کي. اهو رب هو جيڪو انهن جي دل کي مضبوط. بي بي آسيه چيو، نه مان ائين ڪونه ٿيندو، جنهن هندوري ۾ مان لڏندس، ان هندوري ۾ تون لڏندينء. جيڪي وڳا مان پائيندس، اهي وڳا توکي پارائيندس. جيڪي نوڪرياڻيون منهنجي خدمت ڪنديون، اهي نوڪرياڻيون تنهنجي خدمت ڪنديون. توکي مون سان گڏ ان بادشاهي محل ۾ رهڻو آ. هن ٻچي جي ڪري مان سڀ ڪجهه قربان ڪندس. پر الله سائين فرمايو، اسان موسيٰ جي دل، اما جي دل کي مضبوط ڪيوسين. موسيٰ جي اما چيو، نه منهنجي اما، مان پنهنجي هن جهوپڙي کي ڇڏي ڪري تنهنجي محل ۾ ڪيئن هلندس؟ تنهنجي ڪروڙن جي محل کان منهنجي ڪکائين جهوپڙي منهنجي لاء ڀلي آ. اما مان اوڏانهين نه هلندس. واه رب تنهنجي قدرت، وهو يتولي الصالحين، جنهن جو سرپرست ۽ ذميوار رب هوندو آ. موسيٰ عليه السلام اتي پنهنجي اما جي ڪکائين جهوپڙي ۾ رهي پيو، کير پنهنجي اما جو پيو پئي، پر سڄو خرچ پکو وظيفو دشمن جي گهر ۾ هٿ ۾. ڪيڏي ڪوشش ڪيون، 72 سال ٿي ويا آهن، هنن جي ڪوشش اها آهي ته هي عالم طالب ختم ٿئي. هي پاڪستان سان جيڪو ظلم ٿئي پيو ني، اهو سڀ ڪجهه هن جي ڪري ته هي مدرسا ڇو آهن، هي عالم هي طالب ڇو آهن، هي ڏاڙهين ۽ پٽڪن وارا نه هجن بس. آمريڪا، وائيٽ هائوس، يورپي يونين، اهو توهان کي اڳي ئي توهان کي خبر آهي، پير صاحب پاڳارو جيڪو مري ويو، الله ان کي معاف ڪريس، ان چيو جيستائين اهي مولوي هوندا تيستائين پاڪستان ترقي نه ڪندو. مولوي پٽڪا لاهن ڏاڙهيون ڪوڙائن. پنهنجي مڪتب ۽ مدرسا سنڀالين ته پوء پاڪستان ترقي ڪندو، باقي سياست ۾ مولوي هوندا ته پاڪستان ترقي ڪونه ڪندو. اهو پير صاحب پاڳاري جو بيان. هن وقت به آمريڪا وارا چون ٿا پيا اسان جي حڪمران ته مولوي ختم ڪيو هي مدرسا، هي واعظ، هي جلسا نه هجن جيئن دبئي ۾ آ بس. دبئي ۾ ڪو عرب توهان مولوي ڏسڻ ۾ آيو آ؟ انگريز عربن سان ايڏو وڙهيو آ، ايڏو عربن کي پئسا ڏئي عياشي ڏئي ڪري انهن سان ايڏو وڙهيو آ جو بس رب پناهه. دبئي توهان ويندؤ، قطر ويندؤ، اتي پيشمام اتون جو ناهي، جنازي پڙهڻ وارو اتون جو ناهي. جنازي پڙهائڻ وارا، پيشمام، غسل ڏيارڻ وارا سڀ خارجي. ايڏو عربن سان انگريز وڙهيو آ پئسو ڏئي ڪري انهن کي ايڏو عياش ڪيو اٿئين جو هن وقت اتي عربن ۾ ڪير مرندو آ ني ته ان جو لاش پنهنجي پٽن جي گهر نه ايندو آ، پٽ پنهنجي پيء جي لاش کي گهر ۾ نه آڻيندو. بس اتان ٻاهر ۽ بلديات وارا ان کي غسل ڪرائيندا، ڪفن پارائيندا، جنازو پڙهندا، پڇاڙي ۾ پنهنجي پيء ماء جو منهن به انهن کي نصيب نه ٿيندو. گهر ۾ اچي پوء توهان ڇا ٿا چئو ته اسان کي قرآن کپي، محمد مصطفيٰ جو قانون کپي يا روڊ رستا کپن، بجلي گئس کپي؟ قرآن تون هٿ کڻو، اسلام تون هٿ کڻو. محمد مصطفيٰ جي دين تون هٿ کڻو، ڏاڙهي ۽ پٽڪي تون هٿ کڻو، پوء آمريڪا وانگر، يورپ وانگر، دبئي وانگر توهان کي روڊ رستا ڀلا ملندا. پوء توهان جي سڪي جو به قدر ٿيندو. توهان هٿ کڻندؤ قرآن تان؟ دين اسلام تان هٿ کڻندؤ؟ اتي ته ڪو مولوي ائين پڙهائي جيئن هتي مدرسي ۾ هن قاري صاحب حافظ ڪيا آهن. هن سال 1,10,000 حافظ ٿيا آهن صرف ديوبندين جي مدرسن مان جن امتحان ڏنو آهي. جن امتحان نه ڏنو آهي اهي ته اڃا گهڻا آهن. جن صرف امتحان ڏنو آهي ديوبندين جي مدرسن مان جيڪي حافظ تيار ٿيا آهن جن رڳو امتحان ڏنو آهي 1,10,000 انهن جو تعداد. هن سال جيڪي حافظ ٿيا آهن. 6.5 لک 7 لک اسان جا طالب هيا جن امتحان ڏنو آهي هاڻي اڄ انهن جا پرچا پورا ٿيا. اڄ خميس هئي. 6.5 لک 6.75 لک طالب هيا ديوبندين جا جن صرف وفاق جو امتحان ڏنو آهي. هنن 7 ڏينهن ۾ هفتو امتحان آهي انهن جا ۽ اهي جيڪي امتحان ڏيندا آهن 7 لک اهي چوٿون حصو آهي. هڪ ان ٻئي سال امتحان ٿيندو. ٽي حصا اڃا ٻيا آهن. هي ته مولانا فضل الرحمان کي شابس ڏيو جيڪو صبر ڪيون ويٺو آهي، تحمل ڪيون ويٺو آهي ته پاڪستان اسان جو ملڪ آهي اهو بچي. جيڪڏهن اهي طالب رڳو اٿي پيا 25 30 لک ته هي ڇا ڪندا؟ اسان جي فوج ته اهي وڌ ۾ وڌ 7 لک. مولانا جيڪو چيو ته توهان جون گوليون ختم ٿي وينديون، اسان جا سينا ختم نه ٿيندا، مولانا سچ چيو. ۽ تبديلي ايندي انشاء الله، انقلاب ايندو. افغانستان ۾ هن وقت مولوين جي حڪومت، صدر، وزير اعظم، ڊي سي، ايس پي، سپاهي سڀ ڏاڙهين ۽ پٽڪن ۾. انشاء الله هتي به اهڙا حالات ايندا. شام ۾ به الحمدلله اتي به ديندار، اتي به توهان جا توحيد پرست موحد ديوبندي نظري جا اهي اتي حاڪم ٿي ويا آهن. انشاء الله هاڻي پاڪستان جو نمبر آهي. مايوس نه ٿيو، غمگين نه ٿيو، انشاء الله فتح ٿيندي. توهان کي خبر آ 80 80 جن جون سيٽون هيون، 150 جن جون سيٽون هيون، اهي به مولانا جي در تي بيٺا هيا. ته ڳالهه ڇا آهي؟ سبب ڇا آهي؟ سبب اهو آهي ته اسان جو مولانا فضل الرحمان سچو آهي، ان جي دامن صاف آهي، اهو ملڪ جو خير خواهه آهي. جيڪو سچو هوندو آهي ني حق تي هوندو آهي اهو دلير هوندو آهي، جيڪو ڪوڙو ۽ چور هوندو آهي اهو ڪتي جي ڀونڪ کان به ڊڄندو آهي. هي سڀ هي زرداري، شهباز شريف، هي توهان جا سڀ سردار، شابس آ زرداري کي، مان ته زرداري کي سلام ٿو ڪيان، ادي فريال ٽالپر کي سلام آ، هي سڀ وڏا وڏا سردار، چانڊيا، مگسي سڀ فريال جي پويون. اڙي واھ فريال، واھ جو سردارن کي سڃاتو اٿئي، اهڙو ذليل ڪيو آ زرداري ۽ فريال ٽالپر انهن سردارن کي، وڏيرا، هي منسٽر، هي سردار، هي خان سڀ فريال جي پويون آهن. زرداري جي پوين. سلام ڪجي زرداري فريال کي يا نه؟ واحد اهي مولوي آهن جيڪي انهن جي مقابلي ۾ ميدان ۾ بيٺا آهن، جيڪي جهڪن نه ٿا ۽ انشاء الله اسان جهڪنداسين نه. جيڪا گردن رب جي آڏو جهڪندي آهي اها ڪنهن غير جي آڏو نه جهڪندي. مايوس نه ٿيو، انشاء الله تبديلي ايندي، انقلاب ايندو، گهٻرايو نه، انشاء الله اهي حافظ اهي عالم. هي ملڪ جيڪو جنهن مقصد جي لاء ورتو ويو اهو مقصد حاصل ٿيندو. دعائون به گهرو ته الله تعالي اسان جي ملڪ جي حفاظت فرمائي، اسان جي ملڪ کي نيڪ صالح حڪمران ڏي جيڪي ملڪ ۾ عدل ۽ انصاف قائم ڪن. بس هڪڙو ننڍڙو طالب آهي عليا نعت پڙهه ته پوء دعا گهرون.